ها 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 مان حيدرآباد آيو آهيان عيد لڳي پئي آهي ڪپڙا وٺڻا آهن عيد جا شاپنگ باقي ڪرڻي آهي ٿوري سو ان ڪري آيو آهيان حيدرآباد ها ها شام تائين موٽي ايندم ها ٻيو خير لڳو پيو آهي نه صحيح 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 ها مڙئي حيدرآباد گهمون پيا ها ادا ڇا اڙي اڙي روشن ڪهڙا حال اٿئي خوش آن. خير خير دعائون ها هڪڙو منٽ ڳالهايان ٿو هڪڙو منٽ. ڪي حال احوال تون هتي ڪيئن. هتي يار عيد لڳي پئي آ مٿان سامان وامان ڪپڙا ٻپڙا وٺڻا چوپليون وٺڻيون انهي ڪري آيم پر ڏي حال احوال تون هتي ڇا پيو ڪرين. ها يار مان چي موبائل خراب ٿي پئي هي ڏس حالت موبائل جي. اها موبائل هتي ٺاراهڻ آيو آهين. نه نه مان موبائل وٺڻ آيو آهيان. موبائل وٺڻ آيو آهين. اڙي پوء موبائلون ته داتو ۾ سيوهڻ ڀاني کوڙ آهن ته هتي ڇا لاء آهن؟ ڪي ڪم جون ڪونهن هتي حيدرآباد جو ته مشهور آهي انهي ڪري هتي هو موبائل ڪهڙي چوندا آهن. آء فون؟ نه نه آء فون نه يار اهو چار چوهٺ. چار چوهٺ اڇا اها ته ريم ۽ ميمري اٿس نه. اها چار چوهٺ جنهن جو نالو آهي ڇا نالو اوپو اوپو. اوپو اڇا. اها وٺڻ آيو آهيان. مان جو آء فون وٺڻ آيو آهين الائي ڇا سيوهڻ مان سيڙجي هتي آيو آهين حيدرآباد. نه نه بس انهي ڪري پنڌ ڪيم هزار رپيو ڪرايو ڏئي آيو آهيان باقي ڇا ته انهي ڪري آيو آهيان. ها هزار رپيا ڪرايو ڏئي آئين پوء موبائل وٺي ڏيانء ڇا. وٺي ڏي نه يار تون موبائل هن مان ڄاڻي ٿو ڏس پنهنجو سيٽ ڪهڙو ڏي ڀلو ڀلو اهڙو ڪو موبائل مون کي به ڪا وٺي ڏي. ها هي مون پاڻ ٽيهن هزارن ۾ ورتي سو جيڪو آهي سو توکي ڪهڙي کپي اوپو کپئي. اوپو کپي چار چوهٺ سو به ڊٻو پيڪ. ڊٻو پيڪ ها پئسا آهن مون وٽ. پوء صحيح آ توکي ڊٻو پيڪ ملي ويندي. صحيح آ توکي ڊٻو پيڪ وٺرائي ٿو ڏيان. ٻيو ٻڌاء خير ته لڳو پيو ٻيو خير لڳو پيو آ صفا من. هلو صحيح آ مان توکي ڊٻا پيڪ اڇا موبائل کپئي سو به ڊٻا پيڪ سو به چار چوٽ اوپو هجي. اوپو هجي چار چوٽ سو به ڊٻا پيڪ ڊٻو مان پنهنجو پاڻ کوليندم. ها ها ڊٻو تون پاڻ کوليندين تون وئين به پئسا گهڻا کڻي آيو آهين. پئسا پئسا آهن مون وٽ 5000 آهن پئسا. گهرائي 5000؟ ها 6000 هئا هزار رپيو ڪرايو ڏئي آيم ۽ 5000 ڊٻي پيڪ لاء کڻي آيو آهيان سيٽ لاء سو به چار چوٽ. چار چوٽ سيٽ اوپو ڊٻا پيڪ پنجن هزارن ۾ دماغ خراب ٿيو اٿئي ڇا؟ ڇو؟ دماغ خراب.